پئی ہے۔ تاں ویور میݙی اڄ دی جیڑھی محنت آئی نا سمجھ او ضائع تھی ڳئی، او کیویں ویور تھئی ہے کہ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ میں محمد ربانی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نکا منڈا۔ تاں اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل سبسکرائب کر ݙیو۔ وت کریندے اڄ مزیدار ویڈیو شروع۔ تاں ویور تقریباً ٹائم تھیندا پیا اس ٹائم 11:30 دا، 11:30 دا ویور ٹائم تھیندا پیا۔ اور صبح صبح ویور میں پلیٹاں نوں سرف نال دھو کے تے بھائی چلیساں اس تے ویور کݨک نوں لیساں پاݨی، جیویں کہ تھانوں میں کل پچھلی ویڈیو ݙسایا ہئی۔ تاں ویور سویرے سویرے سرف نال، مطلب سرف تے ݙاڈھیاں اچھیاں کر کھڑے پلیٹاں، تہاکوں ݙکھینداں۔ تے ویور اس توں بعد چلا ݙتی ہم ݙو کیارے گھاہ دے پلاوݨیاں نال۔ او نہ ویور پلائن، ہک کیارا پلائے نے پورا تے ہک ادھا۔ اس توں بعد ویور بدل آ ڳیا، ہݨ کہیں ویلے ݙینہہ نکلدا ہے تے کہیں ویلے نہیں نکلدا۔ تے ویور بدل ہے کافی زیادہ، تہاکوں ݙکھیندے ہیں۔ مطلب ویور یکدم بدل آئے، مطلب ایں نہیں جو سویرے دا بدل آئی، سویرے فل ویور ݙینہہ نکلا ہویا ٹھیک ٹھاک۔ تے ہݨ آئے تقریباً 20 منٹ تھیندے پئن، 20 توں 25 منٹ۔ مطلب پہلے تھوڑا تھوڑا ویور بدل ہے، ہݨ کافی زیادہ تھی ڳئے، تہاکوں میں ݙکھینداں۔ ایݙوں ویور ݙیکھ سڳدے ہو، اے آلا بدل ہے۔ ہوا ویور چلدی پئی، ݙیکھ سڳدے ہو کالا کالا بدل۔ باقی ویور ایݙوں موسم صفا ہے، خالی ویور اس سائیڈ تے بدل ہے۔ ایݙوں ویور پینل ݙیکھ سڳدے ہو، پینل میں تہاکوں ݙکھاواں، بالکل ویور ݙیکھ سڳدے ہو، میں صاف کر کھڑا ہیں۔ لیکن ویور ہݨ تاں ݙینہہ نکلا کھڑا، ویور تھوڑا جیہا ݙینہہ ہے، وت ہݨ جے بدل آ ویسی، وت اے جیڑھا ݙینہہ ہوسی، اے ݙو ہی وت لڳا ویسی۔ تاں باقی ویور اڄ اساں ڈھوندے رہے گنے سویرے، مطلب شمشی چلا کے گنے لاوݨے ہن، لیکن اڄ ویور اوڑا نہیں لبھا، تاں انشاءاللہ ݙینہہ لیسوں گنے۔ تے باقی ویور دعا ہے کہ اللہ کرے بارش آ ونڄے۔ ویور ہݨ پلیندے ہیں مال، مال پلیندے ہیں تے وت انشاءاللہ ٹکیسوں گھاہ، کیونکہ ویور موٹر میں چا کے نہیں رکھی چا، کیونکہ ویور بدل آندا پیا ہے۔ مال پلیندے ہیں ویور، گھاہ ٹکیندے ہیں، وت انشاءاللہ ولاگ بݨیسوں تے ملسوں۔ السلام علیکم ویور۔ تاں ویور تقریباً ٹائم تھیندا پیا 4:30 دا، تے میں ویور ہݨ فارغ تھیاں تھوڑی ویور۔ ماشاءاللہ ویور ایݙوں جھا بݨائی سے وصلاں دی، تے ایݙوں ویور وصلاں ہر شے دی جھا بݨائی سے، تے ویور ہݨ ٹریکٹر ݙیکھ سڳدے تاں چھپر تلے آیا کھڑے۔ جیڑھی زمین ویور بݨا آیاں گناں واسطے، گنے وی تھائیں ڳئے پئن، تے تھائیں ونڄ کے ویور تہاکوں میں ݙکھینداں۔ اے ویور ݙیکھ سڳدے ماشاءاللہ وصلاں واسطے جھا بݨائی سے۔ پلیٹاں اس سال ویور اتھائیں پئیاں رہسن۔ ویور میں آ ڳیاں تل دے وچ، جتھاں ویور تل آباد کیتے سے۔ تاں میں آکھیا چلو ویوراں گنے وی ݙکھا ݙیوں تے زمین ٻئی تھوڑی جئی بݨائی سے ویور، او وی تہاکوں ݙکھا ݙیوں۔ ویور ہݨ چڑھدے ہیں اتار، تے اتار چڑھ کے تے تہاکوں ݙکھیندے ہیں گنے تے سروں وی نال۔ ماشاءاللہ ویور اتار چڑھ ڳئے ہیں تے ایݙوں سروں ماشاءاللہ ویور ݙیکھ سڳدے ہو سروں ہے، اور ایݙوں ویور پئن ماشاءاللہ گنے، میں تہاکوں ݙوجھے کیمرے نال ݙکھینداں۔ ماشاءاللہ ویور اے ݙیکھ سڳدے ہو اے گنے سارے۔ کمنٹ وچ ویور لازمی ݙساوا کہ گنے پورے تھیسن یا نہ تھیسن۔ ویور ماشاءاللہ سروں ہے، ہوا وی چلدی کھڑی ہے ویور۔ بدل جیڑھا ویور لڳ ڳئی ہے تے مطلب ہوا چلدی کھڑی ہے۔ تھوڑا تھوڑا ہے ویور اس سائیڈ تے بدل۔ سروں ویور ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو سوہݨے سوہݨے پھل سروں دے۔ سامݨے ویور ٹیوب ویل چلدا کھڑا ہے، مطلب پیٹر اتے بور چلدا کھڑا ہے۔ ویور ہݨ تہاکوں ایݙوں ڈھوری ݙکھیندے، ویور اے ݙیکھ سڳدے ہو اڄ جیڑھے ہن پلیٹ کجھ چھکن تاکہ ویور پاݨی جیڑھا ہے صحیح لڳ ونڄے جھا تے۔ ویور سٹی ݙیڑھ جھا تے میں کھڑا مٹی۔ اتوں ویور بݨیسوں نالا، نالا بݨا کے تے وت انشاءاللہ پاݨی لیساں۔ تاں ویور گنے جیڑھے ہن او اڳلے ولاگ اچ لیسوں تے انہاں پاݨی وی لیسوں تے ایݙوں ویور گندم نوں وی پاݨی لیسوں۔ اے وی سکدی پئی ویور، میں تہاکوں ݙکھے۔ اے ݙیکھ سڳدے ہو ویور اے گندم سکدی پئی ہے۔ اس نوں ویور پاݨی لاوݨے، ݙیکھ سڳدے ہو جھا توں۔ مطلب سکدی پئی ویور، اے ریہڑ دی جھا ہے تے اتھاں اے پاݨی کھڑدا نہیں، اس وجہ سکدی پئی۔ اے جھا تے ویور پاݨی کھڑدا تے ساوی ہے۔ ویور تساں گندم تاں ݙیکھ گھدی سکدی پئی ہے، تاں ویور میݙی اڄ دی جیڑھی محنت آئی نا سمجھ او ضائع تھی ڳئی۔ او کیویں ویور تھئی ہے کہ اتنا زیادہ ویور بدل وی نہیں، اتنا ویور زیادہ بدل وی نہیں آیا، لیکن ویور جیڑھی ہے میں سویرے سویرے پلیٹاں دھوتیاں، تقریباً ادھا گھنٹہ لائے، انہاں صحیح کر کے صاف کیتے بھائی، انہاں نوں او کریساں، چلیساں۔ ویور، یعنی مطلب ݙیڈھ کیارا پیچھے میݙا نہ ہی انہاں دا ہی۔ ݙیڈھ کیارا پیچھے، اس توں بعد ویور بدل آ ڳئے، میں تھوڑا کہ وی ویور پاݨی کائنی لایا، اس وجہ توں اڄ دی جیڑھی میری محنت آئی او انہیں سمے ضائع تھی ڳئی ہے۔ مطلب ویور اسے وجہ توں گندم سکدی پئی، تے کل انشاءاللہ ولا بور چلیسوں اور پاݨی لیسوں، تہاکوں وی ݙکھیسوں، اللہ کریسی موسم صاف ہوسی۔ باقی ویور گنے وی کل لیسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ ویور او والا ٹوٹا تاں تھوڑا سکا پیا، ایݙوں ٻیا زیادہ سکا پیا، او تہاکوں میں ݙکھے۔ ویور اے ݙیکھ سڳدے ہو، اے اس نالوں وی زیادہ سکا پیا ٹوٹا پاݨی ادا کݨک دا۔ ویور ہݨ میں وینداں گھر، گھر ونڄ کے تے کوئی کم شم کریندے ہیں تے وت انشاءاللہ ویور ادھے گھنٹے، گھنٹے تائیں ملدے ہیں۔ تے اتھاں ویور میں اپݨے گھاہ دے وچ وداں، ݙیکھ سڳدے ہو سروں دے وچ۔ السلام علیکم ویور۔ تاں ویور ݙوجھی دیہاڑ دی صبح اور ایݙوں ویور ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو میں شمشی چلائی ٻیٹھاں تے ویور ٻیٹھاں کیارے دے وچ، پاݨی ہݨ چھوڑم۔ اڄ تھوڑی ویور شمشی چلی ہے لیٹ، اس وجہ توں۔ باقی ویور والاں دی حالت وی ݙیکھ سڳدے ہو تے انہاں نوں وی کٹاوݨا ہے انشاءاللہ، اڳلی ویڈیو چ اے وی کٹیسوں۔ باقی ویور پاݨی لائی ودے ہیں، او تہاکوں ݙکھیندے ہیں۔ شمشی چلدی کھڑی ویور، او وی ݙکھیندے ہیں ماشاءاللہ۔ تھوڑی یار ویور there نال چلی ہے کیونکہ تھوڑا ہک مسئلہ بݨ ڳیا ہے انورٹر دے وچ، او سیٹ کریندے رہے تے اس دی وجہ توں تھوڑی دیر نال چلی ہے، باقی چل ڳئی ہے ماشاءاللہ ویور۔ تاں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں۔ سامݨے ویور ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو چلی پئی ہے شمشی اور پروں سڑک والے قلعے دے وچ پاݨی ویندا پئی ہے۔ تاں ہݨ ویور ویندے ہیں کیارے دے اور تہاکوں وی ݙکھیندے ہیں ویور۔ اڄ the target ہے کہ تقریباً جیڑھا پاݨی او لڳ ونڄے تاکہ ݙینہاں تھوڑے بچ ونڄے لا گھنوں، کیونکہ اتوں ویور وت مطلب میݙیاں ݙو چھٹیاں ہوندیاں، تائیں واسطے میں ہفتے دے وچ اے پاݨی مکا گھنداں۔ کل ویور، اڄ مک ونڄا، لیکن کل ویور بدل آ ڳئی، نہیں مکا۔ تے انشاءاللہ کل مک ویسی پاݨی۔ تے ڳنے وی ویور لاوݨے ہن، او انشاءاللہ اڳلے ولاگ اچ لیسوں۔ ایݙوں ویور ݙیکھ سڳدے ہو، کݨک دے پاݨی ویندا پئے نال نال ویور ݙیکھ سڳدے ہو۔ تے میں ٻیٹھاں ٻنے دے اُتے۔ تے ویور ایݙوں ٻیا ہک ڈھورا آباد کریندے پئے، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ایندے وچ ویور لاوݨے، ڳنے نہیں لاوݨے، ایندے وچ ویور لاوݨے وصل، تہاکوں ݙکھیندے۔ تھوڑے ویور میں بلیڈ چھکن، باقی حالاں صحیح کر کے اس نوں بݨاوݨے۔ تے ہݨ ویور میں تہاکوں ݙکھینداں۔ ویور اے والا ڈھورا ہے جیڑھا بݨاوݨے۔ ویور اتھوں دریا تاں نائی لنگھدا، لیکن وت ویور اے ہن ڈھورا ہے، ݙیکھ سڳدے ہو جھک دی زمین ہے، مطلب ایݙوں نال تل ہے نا، تاکہ پاݨی آندا ہی وت ان لڳا ویندا ہی۔ مطلب ویور نال لفاری پاسوں تل آئی نا، جیں تل دے وچوں پاݨی نکلدا ہی تاں وت اتھاں آ ویندا ہی، مطلب اے وت تائیں واسطے جھکی جاہ بݨ ڳئی ان، مطلب اے دریا دی جاہ نائی، تل نائی۔ باقی ویور اے آباد نہ کریسوں، وصل لیسوں، تہاکوں ضرور ݙکھیسوں۔ باقی ویور ویڈیو تے تھیں اینڈ کریندے ہیں، کیونکہ ویور میں اے ویڈیو ایڈیٹنگ کرنی ہے، ایڈیٹنگ کر کے اپلوڈ کرنی ہے، وت تہاں تک وی پہنچاوݨی ہے۔ اس وجہ توں ویور ویڈیو تے تھیں اینڈ کریندے ہیں۔ امید کریندے ہیں تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ساݙا چینل ضرور سبسکرائب کرا۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔